والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده وهو خاتم النبيين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: خصني الله بكرامات، أحدها إذا ذكر الله ذكرت معه، أو كما قال عليه الصلاة والسلام. وقال الشاه ولي الله رحمة الله تعالى عليه في قصيدته المسماة بأطيب النعم في مدح سيد العرب والعجم: ينادي ضارعا بخضوع قلب وذل وابتهال والتجاء: رسول الله يا خير البرية، نوالك أبتغي يوم القضاء. ما إن مدحت محمدا بمقالتي، ولكن مدحت مقالتي بمحمد. هزار بار بشو يمدهن بمشق گلاب، هنوز نامت گفتن کمالی بی ادبیست. چکم محفل کے میں ذکرنا د نبی اونشی، خفت رفاسما دزڑمی تسلی اونشی. او د بل بچی پپیدائش د خوشحالی ورکشی، چپ میلاد د پاک حبیب میں خوشحالی اونشی. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شريف. دخلوا درنو قابل قدر قابل صد احترامات علماء کرام و مشایخ عظام و مهمانان و شعراء و مداحین اور بالخصوص دین نورانی بابرکت جلسے د بہترین کلی عالم دین ناظم محفل هذا په اجازت زمونگا نننی جمواری در رحمت عالم سید العرب والعجم سید ولد آدم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا حصول ثواب پانیت باندی باقی ها غزات چه دا کم ذات سوار لسنیم سوکالا پصفاتو کی علماء پا بیان ستڑی شو، اہل سیری پا سیرت ستڑی شو، مصنفینی پا تصنیفاتو دا مناقب ستڑی شو، شعرائی پا شعر کی پا شعرون استڑی شو، ناتخوانانی پا ناتون استڑی شو. چا در رحمت عالم سید العرب والعجم صفات تمام تا ونرسول دا فقیر و حقیر سر تا پا تقصیر با دا آغی پاک ذات متعلق پا مختصر ٹیم کے سوائی. علماء دا خپلوس موافق سوک دا مبارک آمد دنیا تا بیانائی، سوکے دا ولادت باسعادت قصص بیانائی، سوکے دا رضاعت دا مدی سیرت بیانائی، سوکے دا ولادت دا شپید دلائل دا صدق نبوت بیانائی، سوک بے بعثت بیانائی، سوک بے ہجرت بیانائی، سوک با دا مدنی زندگی دا جہاد دا ڈگرنو دا بدر و دا احد و دا حنین و دا طائف دا تبوک و حدیبیہ و دا خیبر و بنی مصطلق وغیرہ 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 ویش غزوات بیانائی،
और सोक भाई द सीरत पजे द आगा बेहतरीन अखलाक मुजाकरा कई और सोकी द सीरत और द सूरत पजे द रहमत आलम सैयदुल अरबी वल अजम द नूरानी चेहरे अनवर खायस्त व जीनत बयानई कि हजरत जाबिर रदी अल्लाह तआला अन्हु मुख्तसर अल्फाजों के फरमाई कि द दोलसम कि द सोलसम न स्पोगमई शफा और द सोलसम स्पोगमई खतली यो तरफ ता मुहम्मद मुस्तफ़ा ता गोरम और बल ख्वाता सोलसम स्पोगमई ता गोरम पताकीद सरवाई कि मख मुस्तफ़ा मख मुबारक द मुहम्मद अरबी द सोलसम द स्पोगमई न ज़ियाद पड़केदा और ज़ियाद खैस्ता और सो के शमाइल के दा बयानई चौरस द गरमदा शागर त सहाबी मुबारक हिकायत आलम से सिफात से मुख्तसर बवायम का अन्न शम्स तजरी फी वजहिही चताबई मख्त कतल तबवे चद आसमान ना नूर रा कुशवे दे और द मुहम्मद मुस्तफ़ा पर रुखसार की जरियान लरी रवान दे औला यो सहाबी मुबारक ना शागर तपोस कई माता द रहमत आलम मनाकिब बयान का लगे शिक्ल और सूरत और कामत और खायस बयान का अगर मुबारक पर मुस्का मुस्का अर्ज कई ए फुलान अजीब सवाल देव का मादा रहमत आलम सैयदुल अरबी वल अजम सरा देर वक्तिर का खुमा चरत मुहम्मद मुस्तफ़ा ता द अदब द वजन पडक उस्तर गुपुर तक तेरी नदी नजब दागता सुदस बयान कम मुअज़्ज़ज़ो नसोक दाग मुबारक दरंग खायस ब बयानई सोक भाई दस्तर को जीनत बयानई काना अकहलुल ऐनैन सोक भाई दौरिज़ो जीनत बयानई अज़ज्जुल हाजिबैन सोक भाई द सीने कमाल बयानई बुऐद मा बैन अल मनकबैन सोक भाई द सीने दमेन द इख्तान सिफत कई तवील मा बैन अल मसरबा सोक भाई द खत्मुन नबुवत शान बयानई सोक द रहमत आलम मुबारक द सीरत और द सूरत मुज़ाकरा ददी जलसो नचोड़ो खुलासवी हो आजिबा हारा चाहता चेनन मुंग द रहमत आलम सीरत तम न प्रेगली दाग मुबारक सिफत तम न प्रेगली पदे मुंग त बिदातियान वैलेश पदे मुंग त मुशरिकान वैलेशी चवली ता पे इज्तिमा की द मुहम्मद मुस्तफ़ा सिफत करे कददा दा काबिरीन पयाद इज्तिमा जोड़ेगी और द्रेवर इज्तिमाई सुन्नत वो कदमुन द मुहम्मद मुस्तफ़ा पयाद जलसा इज्तिमा जोड़ेगी और द्रे घंटे इज्तिमा बिदात अजीब इंसाफ दे दखल को सर का मुहद्दिस इमाम निसाई बाबो मीलादुन नबी दौलत सौ काल मख की लिखी और का आलम पर मिंबर मीलादुन नबी बयान बिदात और का मुहद्दिस निसाई बाबो मीलादुन नबी लगे सुन्नत अजीब इंसाफ दे पदे जलसों के बयान न से शिरे है बाज हजरात भी असवाई ना खुशालिम कवा द रसूलुल्लाह मनाकिबम बयान हुआ खुदा इज्तिमा में जोड़ा हुआ न दा मनाकिब बमुंग फिरियानो त बयान हो दा मनाकिब बमुंग पर मकबरा के बयान हो कि इज्तिमा जोड़ा नशी द रहमत आलम शान चाहता बयानी और कदा एतराज तो कई कि ना हर सकवा तखसीस मकवा जो अंदा सड़े ना पोहा दे दमाना दे तखसीस पे जनीना तखसीस खुदा खासे ना दे मा यूजद फीही वला यूजद फी गैरिही तवैलेशी अल्हम्दुलिल्लाह दमंग द दरिया के दे मुसलमानान बार रबीउल अव्वल दोलसम आगशपम प्रोग्राम कई नन खो बार रबीउल अव्वल ने वली प्रोग्राम शवे चार तखसीस अकीदा सातरे दलता और बिया पदे म्याश पूरेम तखसीस सोक न कई ददे म्याश न बाहरम प्रोग्रामों न केगी अल्हम्दुलिल्लाह ज़ मुक़र्रिर नहीं द इल्म पर लिहाज कमजोर है द सिन पर लिहाज कमजोर है तक़वा पर लिहाज कमजोर है पर लिहाज कमजोर है खुमा पदे म्याश तो ददे पसी म्याश के शपगव या जलसो त दावतों न कबूल करी दो कम सलवे प्रोग्रामों न दावत द वक्त कमबुत लिहाज अमानत करे दे कबूल करे मिन ज़मन अहल सुन्नह वल जमा अल्हम्दुलिल्लाह देम याशकिम दा जलसे कई बलकिम कई मुंग द तखसीस अकीदत न दे सातल न मुंग दा वायु के बार रबीउल अव्वल के लाजिम खबर खारिज दागे न गैर लाजिम दा मुंग न दियोगी दा ताना दुई बेजायद पमुंग बान अलबत्ता कदा सोकवाई कि रहमत आलम बांधे खुशाली का यो करत का दा काल पकाली बिया वाले के
هاي جواب مولا قاری رحمت اللہ علیہ فالمولد النبی فی میلاد النبی کی کڑے دے کہ موسیٰ علیہ السلام نجات دا فرعون اومن فرعون ہلاک شا ہلاک و فرعون نجات و موسیٰ یو عظیم نعمت دا دی نعمت شکرانا رسول اللہ مبارک صحابہ کرامو دا یو عبادت پا شکل مناو کلا چی روجاو مولا قاری رحمت اللہ علیہ فرمائی کہ ہلاکت دا فرعون اور نجات دا موسیٰ علیہ السلام دا یو کرت شوی دی پکار دادا کہ دا دی نعمت خوشحالی عمر کی یو دل دا عاشوری روجہ ولی ولیش ولی بیا کہ دا عاشوری ورز راشی بیا ولی خلق روجہ نیسی کہ بلکال راشی بیا ولی روجہ نیسی کہ بلکال راشی بیا ولی روجہ نیسی زکا نیسی کہ دا نعمت ورز را معاد شوا دا نعمت ورز را معاد شوا انعام کہ پا کم ورز شوی اگا ورز بیارانا خلقو تا پکار دی کہ دا آگے نعمت بیا شکرانا ادا کی رحمت عالم دی دنیا کے تشریف اور شوی دا عظیم نعمت پا امت شوی دی دا آگے پا بدل کے خلق ٹیم پا ٹیم دا نعمت شکری ادا کئی دوبارہ ثانیہ نے ادا کئی نہ چھوڑ بدا سی ہوئے چون کے علماء دیر دی وقت دیر مختصر دے تقریر کول نگو کسوک زانتا حنفی وائی او بیام میلادونو کی شکل لري یا ورته بدعت او حرام وای اگر پارا مونږ مولا قاری رحمت الله علیه پیش کو شارح د مشکات د میلاد النبی په ثبوت باندې دوخیم کتاب لیکلی المولد الروی فی میلاد النبی پیدا کو ګورا چې د احناف راي معلومه شي کسو شافعی مذهب وی دا غره پارا مونږ د جلال الدین سیوطی رحمت الله علیه کتاب حسن المقصد فی عمل المولد پیش کو چاگه دا میلاد پا ثبوت بانی کتاب لکلی کسوک اہل حدیث سر تعلق لري دا غی لپارا دا دوی سرکردہ ابن تیمیہ من پیش کو پا اقتضاء صراط مستقیم کے فیصلہ ورکی چا دا میلادونو پروگرام خلق نیت کلے لري زما دا امید دے چا خود تعالی با دا میلادونو والاتا اجر کثیر ورکی تصوب دا دیوبند علماء اقوالو تا پدرانه باندې ګوري دا غي د پارمون عقاید علماء دیوبند پیش کو چې دا دیوبند یو ویش کابرینو تصدیق ور باندې کړی دی خلیل احمد سہارنپوری وغیرہ وغیرہ لوی لوی خلکو تقریضات پکړی دي هغه کې استفتاء کیږي چې میلاد النبی څنګه کار دی دا دیوبند کابرین جواب ورکي وی میلاد کے خو دا رحمت عالم سیرت و صورت بیانی گی دیتا بسوک ناروا سنگ ہوائی ولو بالفرض کدا میلاد النبی پا جلسہ کے پا منبر باندے عالم دین دا رحمت عالم دا سیرت و دا صورت پا دے باندے دا محمد مصطفیٰ اوخی مبارکے یو ورز بولی کڑیوی او عالم پا جلسہ کے دا رسول اللہ مبارک دا اوخی دا بولو قصے بیانی لکان من اعلی المندوبات دا دیوبند علماء لکی ویداهم یا مندوباتو کی اعلی مندوب عمل لے نچے سوک دیتا بدعات وائی آکابرین دیوبند تا بدعتیان ہوئی سوک چے دیتا بدعات وائی امام جلال الدین سیوطی رحمہ اللہ تا بدعتی ہوئی سوک چے دیتا بدعات وائی مولا قاری رحمت اللہ علیہ تا بدعتی ہوئی کسوک دیتا بدعات وائی ابن تیمت الحرانی تا بدعتی ہوئی سوک تینا پا حیاء کے پادش چاچے منگ تا فتوی راکلے منگ پہ عمل ہوگا عمل کون کی بدعاتیان شنو مفتیان سنگا پادش چاہے چے دا جواز کتاب لکلیو چاہے چے پا ثبوت تلائلو ایلیو آغا خلقو تو بیا سنسبتو رکولیش معززو نچوڑو خلاصہ زمادہ چے ابن حجر حیثمی رحمہ اللہ آغا سمرخ کلی خبر کئی لنڈا ان المیلاد فرد من افراد نشر العلم وكل فرد من افراد نشر العلم مندوب فالمیلاد مندوب میلاد دا دین دا اشاعت و سانگا دا او دا دین دا اشاعت ہر سانگا خکولی دا نمیلاد ہم خکولیش تاسو سوچو کئی نن پدی سلور پینزا گھنٹے پروگرام کے بسوم را خلقو تا جہادی جذبرا ولارشی پا اشعارو دا شعراو باندے سمر خلقو سربا دا محمد مصطفیٰ مینا پزر کے زائدہ شی دا علماء پا تقاریرو باندے
آخر نقصان سشي دي ولو بالفرض كدلت ناخواني منشي ولو بالفرض دلت تقارير مني ولو بالفرض دلت جهادي دعوت مني دا تشد الہ په عبادتگاه کې کېنئ او د رحمت باران در باندې کېږي دې ته به څوک قبیح وي چې په مسجد کې څوک راغونډ شي رحمت پیاسې مورېږي که سوچ وکئ زمونږ جلسو کې الحمدلله حسن ذاتي څنګه چې ډانچه د جلسې جوړه ده تلاوت دی حسن دی ناتخواني ده حسنه ده شعر دی حسن دی تقریر دی حسن دی صلاة و سلام دی حسن دی خیرات دی حسن دی علماء مخت کتل دی حسن دی مسجد کې ناس ته حسن دی دا کارونه تلری کوي میلاد دې شریعت دانچه د میلاد ته وګورئ په دې کې څه قباحت دی څه عدم جواز په دې کې شوی البته نن سبا پروګرامونو کې قبح غیري راغلی ده چې تصویرونه او فلان او فلان او فلان خارجي څه قباحتونه پیدا شوي دي هغه په ټول میلاد نه راځي کوو هغه په هر جلسه کې هغه مولا صاحب چې بدعت ورته وایي ځکه چې کیمرا چلیږي هغه په خپل هم ویډیو وي هغه په خپل هم تصویر وباسي نو داسې اعتراض یې په موږ نه کوي چې څلور ګوتې ځان ته راځي وي نچوڑ او خلاصه زمانه خبرو دا چې دې شان محافلو کې د رحمت عالم سیرت او صورت بیانېږي بدون دلایل د خپل پیغمبر د سیرت او د صورت بیان دا به ولی جرم وي ولی به بدعت وي ولی به قبیح وي مشایخ علماؤنا عفو غواړم وما علی الا البلاغ واخر دعوانا ان الحمد لله رب العالمين